بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ڏهون درجي اٺين مان جنهن جو عنوان آهي وطن جي حب نظم آهي پهرين نظم جون لفظ معنائون پوء نظم جون سمجهاڻيون سوال جواب ۽ ان کان بعد ۾ ٻيون جيڪي ايڪسرسائزون آهن انهن کي حل ڪنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي لفظ معنيٰ سمجهاڻين ۽ سوال جوابن جي طرف. جي دوستو هاڻي اسان لفظن جون معنائون لکنداسين لفظ وطن معنيٰ ملڪ يا ديس لفظ ترانو معنيٰ گيت لفظ سر معنيٰ مٿو، لفظ خاڪ معنيٰ مٽي، لفظ پار معنيٰ پاسي، لفظ چمن معنيٰ باغ، لفظ قبول معنيٰ منظور، لفظ لاجواب معنيٰ بي مثال، لفظ روز و شب معنيٰ ڏينهن ۽ رات، لفظ خزانو معنيٰ دولت، لفظ گراني معنيٰ مهنگائي يا مهانگي، لفظ مثل معنيٰ وانگر، لفظ پرايو معنيٰ ڌاريو، لفظ غربت معنيٰ مسڪيني، لفظ راهه معنيٰ واٽ. پوء لفظ آهي حب معنيٰ سڪ، لفظ ليل و نهار معنيٰ رات ۽ ڏينهن، لفظ خمار معنيٰ نشو، لفظ نثار معنيٰ قربان، لفظ گويا معنيٰ ڄڻ ته، لفظ آشيانو معنيٰ رهڻ جي جاء، لفظ خزان. معنيٰ سرو، لفظ خار معنيٰ ڪنڊو، لفظ هر جاء معنيٰ هر هنڌ، لفظ سستائي معنيٰ سهانگائي يا سستي، لفظ بلند معنيٰ مٿانهون، لفظ درحقيقت معنيٰ اصل ۾، لفظ الاهي معنيٰ خدايا، لفظ بيت معنيٰ شعر، لفظ مگر معنيٰ پر. جي دوستو هاڻي نظم جون سمجهاڻيون لکنداسين. نظم، حب وطن جو سر ۾ هر دم خمار آهي، خاڪ وطن تان منهنجي هيء جان نثار آهي، هن پار جي خزان پڻ گويا بهار آهي، هيء بيت هر زبان تي ليل و نهار آهي، بلبل کي گل پيارو، گل کي چمن پيارو آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. سمجهاڻي، هن بند ۾ شاعر چوي ٿو ته منهنجي دماغ ۾ هر وقت وطن جي سڪ جو نشو چڙهيو پيو آهي. مان هر دم انهيء جي سرور ۾ آهيان. هن وطن جي مٽيء تان به منهنجي جان قربان آهي ۽ هن وطن جي خزان به مون لاء ڄڻ بهار آهي ۽ ڏينهن رات اسان جي زبان تي اهو ئي ترانو آهي. وڌيڪ شاعر چوي ٿو ته بلبل کي گل وڻي ٿو پر گل کي وري چمن پيارو لڳندو آهي پر اسان کي پنهنجو وطن پيارو آهي. نظم، هن ملڪ ۾ رهڻ ٿا راهي ثواب سمجهون، هر چيز هن زمين جي ٿا لاجواب سمجهون، هر خار ٿا وطن جو مثل گلاب سمجهون، هيء ورد روز شب ٿا ڪاري ثواب سمجهون، بلبل کي گل پيارو، گل کي چمن پيارو آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. سمجهاڻي، هن بند ۾ شاعر پنهنجي وطن سان محبت جو اظهار ڪندي چوي ٿو ته اسان هن ملڪ ۾ رهڻ کي به ثواب ٿا سمجهون ۽ هتان جي هر شيء لاجواب ۽ قيمتي ٿا سمجهون، ايتري قدر جو هتان جي ڪنڊي کي به گل ٿا سمجهون ۽ ان جو ذڪر ڪرڻ ثواب ٿا سمجهون ته بلبل کي گل پيارو آهي، گل کي چمن پيارو لڳندو آهي. پر مون کي پنهنجو وطن پيارو آهي. نظم، غربت سندي وطن تان، قربان سڀ خزانو، آباد رک الاهي، سک سان غريب خانو، پکين کي پڻ وڻي ٿو، پنهنجو ئي آشيانو، ۽ شاد ٿي پڙهون سڀ، شب روز هي ترانو، بلبل کي گل پيارو، گل کي چمن پيارو، آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. سمجهاڻي، هن بند ۾ شاعر چوي ٿو ته توڙي جو اسان جو وطن غريب ملڪ آهي پر دنيا جا سڀ خزانا به ان تان قربان آهن ۽ الله تعاليٰ کان دعا ٿو گهري ته الله سائين تون اسان جي وطن کي آباد رک. پکين کي به پنهنجو آشيانو وڻي ٿو، شل اسين سدائين اهو ترانو پڙهندا رهون ته بلبل کي گل پيارو آهي، گل کي چمن پيارو لڳندو آهي، پر اسان کي پنهنجو وطن پيارو آهي. نظم، ٿي ختم اي نظامي جنهن ديس ۾ جواني، تنهن جي قبول آهي سستائي يا گراني، حب وطن ۾ آهي ايمان جي نشاني، سڀ ياد دل سان ڪريون هيء بيت بر زباني، بلبل کي گل پيارو، گل کي چمن پيارو، آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. سمجهاڻي، هن بند ۾ شاعر غلام احمد نظامي چوي ٿو ته جنهن ديس ۾ اسان جواني گذاري پوري ڪئي آهي، تنهن ۾ هر ڏک سک اسان کي قبول آهي ۽ وطن جي حب ايمان جي نشاني آهي، تنهن ڪري اهو بيت زباني ياد ڪريون ته بلبل کي گل ۽ گل کي چمن پيارو آهي، پر اسان کي پنهنجو وطن پيارو آهي. مشق، الف، هيٺ ڏنل سوالن جا جواب لکو. نمبر پهريون سوال، شاعر کي وطن جون ڪهڙيون شيون وڻن ٿيون؟ جواب، شاعر کي وطن جي مٽي، سرو، بهار، ڪنڊا، گل، غربت مطلب ته هر شيء وڻي ٿي. نمبر ٻيو سوال، شاعر ايمان جي نشاني ڇا کي سڏيو آهي؟ جواب، وطن جي حب کي شاعر ايمان جي نشاني سڏيو آهي. نمبر ٽيون سوال، هن نظم ۾ شاعر ملڪ جي ڪهڙين شين جو ذڪر ڪيو آهي؟ جواب، هن نظم ۾ شاعر ملڪ جي موسم، چمن، زمين، خار ۽ بلبل پکي جو ذڪر ڪيو آهي. نمبر چوٿون سوال، شاعر پنهنجي وطن جي خار کي ڇا ٿو سمجهي؟ جواب، شاعر پنهنجي وطن جي خار کي گلاب جي گل وانگر سمجهي ٿو. ب هيٺ ڏنل لفظن جي معنيٰ لکي پنهنجن جملن ۾ ڪم آڻيو. لفظ آهن، خمار، نثار، ليل، خار، ورد، آشيانو، ترانو. جي دوستو هاڻي لفظن جون معنائون لکنداسين ۽ انهن کي جملن ۾ استعمال ڪنداسين. لفظ آهي خمار معنيٰ نشو. جملو لکنداسين اسان جي دماغ تي وطن جي حب جو خمار آهي. پوء لفظ آهي نثار معنيٰ قربان. جملو لکنداسين اسان پنهنجي وطن تان جان به نثار ڪري ڇڏينداسين. پوء لفظ آهي ليل و نهار معنيٰ رات ۽ ڏينهن. جملو لکنداسين اسان ليل و نهار وطن جي ئي ڳالهه ڪريون ٿا. پوء لفظ آهي خار معنيٰ ڪنڊو. جملو لکنداسين وطن سان محبت ۾ خار به گل محسوس ٿيندو. پوء لفظ آهي ورد معنيٰ ذڪر. جملو لکنداسين، اسان جي زبان تي هر وقت وطن جي ڀلائيء جو ورد هجي. پوء لفظ آهي آشيانو معنيٰ رهڻ جي جاءِ. جملو لکنداسين، هر ڪنهن کي پنهنجو آشيانو پيارو هوندو آهي. پوء لفظ آهي ترانو معنيٰ گيت. جملو لکنداسين، اسان جي چپن تي وطن جو ترانو آهي. جيم، هيٺ ڏنل لفظن جا ضد لکو. جي دوستو هاڻي هي لفظ آهن انهن جا ضد لکنداسين. لفظ آهي بهار ضد سرهو يا خزان. لفظ شب ضد ڏينهن. لفظ غريب ضد امير. لفظ گل ضد خار. لفظ ثواب ضد گناهه. لفظ جواني ضد ڪراڙپ. دال، لفظن جا واحد جمع ٺاهيو. جي دوستو هاڻي هي لفظ آهن ڪي واحد آهن ۽ ڪي جمع. جيڪي واحد آهن انهن جا جمع ٺاهينداسين ۽ جيڪي جمع آهن انهن جا واحد ٺاهينداسين. لفظ واحد پيارو جمع پيارا. لفظ واحد بهار جمع بهارون. لفظ واحد کٽ جمع کٽون. لفظ واحد نشاني جمع نشانيون. پوء لفظ واحد آهي قرباني جمع قربانيون. لفظ واحد آهي اکي جمع اکيون. هي هيٺ ڏنل شعر جون سٽون مڪمل ڪريو. جي دوستو هاڻي شعر جون سٽون مڪمل ڪنداسين. هن ملڪ ۾ رهڻ ٿا راهي ثواب سمجهون، هر چيز هن زمين جي ٿا لاجواب سمجهون، هر خار ٿا وطن جو مثل گلاب سمجهون، هيء ورد روز شب ٿا ڪاري ثواب سمجهون، بلبل کي گل پيارو گل کي چمن پيارو، آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. واء، هن نظم جي آخري بند جو مطلب سمجهايو. سمجهاڻي، هن بند ۾ شاعر غلام احمد نظامي چوي ٿو ته جنهن ديس ۾ اسان جواني گذاري پوري ڪئي آهي، تنهن ۾ هر ڏک سک اسان کي قبول آهي ۽ وطن جي حب ايمان جي نشاني آهي، تنهن ڪري اهو بيت زباني ياد ڪريون ته بلبل کي گل ۽ گل کي چمن پيارو آهي، پر اسان کي پنهنجو وطن پيارو آهي.